بلوچستان گستگی صوبائی وزیر ڈاکٹر حیدر بلوچ گستگی روچا اما لندن ابیران بتگ آئی ایم آتا تربت آرگ بتگ بچاری چکی چائی ریپورٹا بلوچستان گستگی صوبائی وزیر پاکستان پیپلز پارٹی گستگی راشونو سنگور ٹک کے سروک ڈاکٹر ایدر بلوچ آدین کے روچام لندنہ بیران بتگ آئی میت استنبول ترکیہ چا دوشمبے صوبہ کراچیہ آرک بتگ او پدا کراچیہ ایمبولنس کنگو آئی انکین شہیتم تربتا آرگو کلو کسارت کنگ بتا آئی نماز جنازہ آئی انکین شہیتم پہ قبرستان وانک بت نماز جنازہ گستگین سروزیر ڈاکٹر عبد المالک بلوچ گستگین سیکٹری محسن بلوچ گستگین سیکٹری علی احمد بلوچ گوادرا چا گستگین نگران وزیر میر نوید کلمتی بی این پی اے رہنما میجر جمیل احمد دشتی میر قاسم دشتی گستگین ڈی سی ممتاز بلوچ آل پارٹیز کیچ کنوینر کان محمد جانو کیچ گوادر پستینی اورماڑا لسبیلو ایدگا دمگا چا سیاسیو چاگی گردی شخصیت او سرکاری افسران ریٹائرڈ بیوروکریٹس ہو ہندگا مردم مدنی کچیا ساڑیتا نماز جنازہ پد نیشنل پارٹی کارمستر ہو گستگی وزیر اعلی ڈاکٹر عبد المالک بلوچا ڈاکٹر ایدر بلوچے شخصیت و عظمت سرا گپ گو تو گشت کے ڈاکٹر ایدر صاحب بے مرگ مصرفت بین کے نہ صرف بھائی یہ خاندان ہے یہ پرچے ماں بھائی یہ خاندان ہے صحیح ہوں نہ صرف پما بلکہ یہ پورے علاقے واسطہ مزن تاوانی ڈاکٹر ایدر صاحبہ وتی زندہ راست گشی انسان دوستی وہ وتی خدمت گوازیں تھا چاہے زہ ڈاکٹری کو تھا آئیے خدمت کو تھا او آئیے آری پی پرت وجہ میر کنر آئیے برات وجہ میر دوست محمد میں علاقہ ہے مستر مردم بتگا او ڈاکٹر ایدر صاحبہ اما پیما کہ آئیے پتا یہ علاقہ خدمت کتا آئیے ہمیں خدمت کتا وانندہ مردمی بتا سکھیں راست گوشو دیم گوشیت کیچ معلوق کا ادا مرزی ڈاکٹر ایدر بلوچ ایمانداریو راج دوستی سرا آئیارا کراج عقیدت پیش کت بلال بہار وش نیوز تربت